میکوں سینگیاں ڈھیر سینگارو نہ، میکوں لڳدا اے جو اڄ ہر پوساں۔ نہ ڳاہݨے پیساں لاویں دے، کر وقتی آݨ سفر پوساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جھوک سرائیکی ݙیہدے سبھے سڄݨیں کوں ہک دفعہ ولا اقبال ننداری دی طرفوں ست بسم اللہ، نو لکھ بسم اللہ، لکھوں لکھ بسم اللہ سئیں۔ حضور ایویں ہے جو پروگرام وسیب سنگھار اقبال ننداری تہاݙے نال ہے پیا، اور اے وسیب سنگھار ہک ایجھا پروگرام ہے جیندے وچ اساں اپݨے وسیب دے انہیں مہاندرے لوکیں دا اسیں تعارف کروینے ہیں، انہیں مہاندرے لوکیں کوں گھن تے آنے ہیں جنہیں کوں تساں کہیں نہ کہیں جا تے سݨدے وے، مگر تہاݙے ذہن وچ ہوندے سئیں اے کیڑھی ہستی ہے اور ایں ہستی کوں اساں ݙیکھوں ہا۔ تاں ایویں ہی جناب ساݙے نال اڄ دی جیڑھی مہمان شخصیت ہن پئے، آپ جاوید شانی صاحب ہن پئے، اور بڑا کمال دا ناں ہے، نوجوان شاعر ہن، بڑا کمال لکھدن اور خاص طور تے مشہور ہن سئیں ہجر لکھدن۔ اور ہجر جیڑھی ڳالھ ہے سئیں، ہجر واہ واہ ہے، اور ہر بندہ اڄ کل جناب ہے جو ہجر دے وچ کٹھیا ہوئے۔ اڄ ساݙے نال موجود ہن جناب ساݙے پیارے سے بھرا جناب جاوید شانی صاحب، انہاں نال ڳالھ مہاڑ کرینے اور انہاں کنے پچھدے ہیں سئیں اے جیڑھا ہجر ہے، اے کیویں، مطلب تہاݙی شاعری دا انتخاب ہجر کیوں ہے اور اے ہجر تساں کیویں شروع کیتا؟ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جاوید، اساں تہاکوں اپݨے پروگرام وچ ست بسم اللہ آہدے ہیں، ویلکم آہدے ہیں۔ تے اوں توں بعد تہاݙا بہت شکریہ کہ تساں ساکوں جناب جو اپݨا قیمتی وقت ݙتا۔ خوشی دی ڳالھ ہے جو میں تہاݙے چینل تے ٻیٹھا تھیا، میرے کیتے اعزاز دی ڳالھ ہے۔ اقبال بھائی، تساں اتنا وقت ݙتے میکوں، میں ناچیز کوں اتنا وقت ݙتے۔ نہ سئیں، اے کیویں تھی سڳدے، ساݙا بھرا ہووے اور اساں اونکوں جناب جو وقت نہ ݙیوں۔ تے اساں تہاݙے کنے سب توں پہلے اے پچھسوں کہ اے جیڑھا شانی ہے، تہاݙے لفظ دے نال تخلص ہے، اے تساں کیویں رکھیا اور کݙاں کنے رکھیا؟ پہلے کول جیڑھا میرا شناختی کارڈ دے ناں ہے، او جاوید ملک ہے۔ تے جیڑھے ویلے میں شاعری تاں شروع کول لکھدا ہامی، جیڑھے ویلے سکول وچ وی ہامی تاں اوں ویلے تخلص میں جاوید استعمال کریندا ہامی۔ ٹھیک ہے۔ جیڑھے ویلے میں سوچا جو ہݨ میں کتاب چھپواواں، ایں قابل تھی ڳیاں، تاں میں اپݨی استادی اختیار کیتی۔ میرے استاد محترم اللہ کوں پیارے تھی ڳئے، جناب دلنور نورپوری صاحب ہن شاعری دے، تے انہاں میری کتاب میرے اس مٹھائی قبول کر گھدی۔ میں جناب ہوراں کوں اپݨی شاعری ݙتی، انہاں آکھیا، واہ واہ، توں تاں شاعر ہیں، ٻہوں وݙا شاعر ہیں۔ میرا اتھاں کر دل ٻہوں وݙا تھی ڳیا۔ میں سوچا جو ہݨ میں شاعری کر سڳداں۔ صحیح۔ تے میری پہلی کتاب چھپی پہلا پیار، ایویں تقریباً 15 توں 20 کتاباں میرے مارکیٹ وچ چھپ چکی ہن۔ انقلابی گیت لکھے ہن، ٻہوں سارے گیت، ریاض ساقی صاحب نے ہݨ میرا گیت ڳائے، سارا ٹھیکہ تاں نہیں۔ واہ واہ۔ تے شہزادہ آصف علی، احمد نواز چھینا صاحب، ٻہوں سارے فنکاراں نے میرے گیت ڳائے ہن۔ تے ول ایویں لکھدے لکھدے ہݨ تہاݙے سامݨے جیڑھا کجھ۔ بالکل ٹھیک ہے۔ اچھا، میں سب توں پہلے چاہساں کہ دلنور نورپوری صاحب دا کوئی ہک ݙوہڑا تساں سݨواؤ، کیونکہ تہاݙے استاد محترم ہن، ہک او ݙوہڑا سݨدے ہیں، ول اوندے بعد اساں تہاݙے ݙوہڑے سݨسوں۔ میݙا دلبر دیوانے کوں رواوݨ ٹھیک نی ہوندا۔ خدا وسدا ہے دل وچ، دل ݙکھاوݨ ٹھیک نی ہوندا۔ میݙا دلبر اے دل کوں چیر مفلس دی ہے، آہ پڄ ویندی رب توݨی۔ اے دل کوں چیر مفلس دی ہے، آہ پڄ ویندی رب توݨی۔ غریبیں کوں سدا جیویں رواوݨ ٹھیک نی ہوندا۔ خدا وسدا ہے دل وچ دل، خدا وسدا ہے دل وچ، دل ݙکھاوݨ ٹھیک نی ہوندا۔ میݙا دلبر۔ اچھا، ایویں ہے جو ہݨ اساں تہاݙے کنے پچھسوں، ہجر دے اتے تاں تساں کافی مشہور ہو، تساں کیڑھے کیڑھے موضوع تے شاعری لکھدے ہو؟ میں محبت تے وی لکھی ہے، ہجر تے وی لکھداں۔ کوئی صنف ساکوں مل ونڄے نا، کوئی چیز ساݙے سامݨے آ ونڄے، میں لکھ گھناں۔ اللہ تعالیٰ نے آواز وی ݙتی ہے۔ لوگ آہدن کہ عشق دی چوٹ لڳدی ہے تاں شاعر بݨدے، عشق دی چوٹ لڳدی تاں گلوکار بݨدے۔ عشق دی چوٹ تاں ہر انسان کوں لڳدی ہے، لیکن جیڑھا اے قدرتی وچ ہوندے نا رنگ، اے اللہ تعالیٰ ہر انسان وچ نہیں پیندا۔ شاعری وی قدرتی ݙات ہے، اے آواز وی قدرتی ݙات ہے۔ صحیح۔ واہ جی واہ۔ اچھا، ہݨ اساں تہاݙے کولوں تہاݙا کوئی کلام سݨسوں کہ تساں اپݨا جناب کیڑھا ساکوں کلام سݨویندے پئے ہو، اور او کلام ہجر ہے یا تساں کہیں ٻئے موضوع تے ساکوں سݨویندے پئے ہو؟ کوشش کریندا پیاں کہ ہجر ڳاوݨ۔ میکوں سینگیاں ڈھیر سینگارو نہ، میکوں لڳدا اے جو اڄ ہر پوساں۔ نہ ڳاہݨے پیساں لاویں دے، گھر وقتی آݨ سفر پوساں۔ ہاں کالی قہر دی کوجھی میں، کیویں منہ دلدار ݙو کر پوساں۔ اوں کرݨا ہے انکار میکوں، میں سنگری سیج تے مر پوساں۔ تیݙا رٹھ جو ڳئے نہ پیریں پئے، مانیجݨ دی تکلیف نہ کر۔ جیڑھی ترٹ پووے بیکار ہوندی، ڳنڈھیجݨ دی تکلیف نہ کر۔ توں خوش ہیں تیکوں سوبھے چن، سوہیجݨ دی تکلیف نہ کر۔ متاں شانی سیج لٹیج پووے، سنگریجݨ دی تکلیف نہ کر۔ اے سوچ کے دلبر سیج سجا، کیا فائدہ کیا نقصان تھیسی۔ تیݙے گھر گھر کانڈھے شادی دے، ہو میݙا مسجد وچ اعلان تھیسی۔ اے سمجھ نہ توں جو کیا تھیسی، تیݙی سیج کوں وی ارمان تھیسی۔ تیݙا جڳ وارث جاوید شانی، ہو میݙا ونڄ وارث غستان تھیسی۔ Thank you. کیا بات ہے سئیں، جاوید شانی صاحب کنے اساں جناب ہے جو انہیں دے ہجر سݨدے ٻیٹھے ہاسے، اور یقیناً تساں ایں ہجر کوں انجوائے وی کیتا ہوسی۔ اچھا سئیں، بہت شکریہ آپ دا کہ آپ نے ساکوں اپݨا قیمتی وقت ݙتا اور ساکوں تہاݙی مصروفیت دا وی احساس ہے۔ انشاءاللہ ولا تہاکوں کہیں ویلے ایویں پکڑ تے ٻلھیسوں اور ہک وݙی لمبی نشست جناب کریسوں، اوندے وچ جناب ہے جو ول تہاݙی ہر طرح دے موضوع تے شاعری وی سݨسوں اور ݙوہڑے وی سݨسوں، ہجر وی سݨسوں۔ ول اوں توں بعد کوشش اے ہوسی کہ جیڑھی معاشرے اتے تساں شاعری لکھی او وی سݨسوں، تے ایویں ہی تہاݙے نال بیٹھک جناب وچ پھبدی رہسی۔ ضرور، انشاءاللہ، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ میں آخر وچ ہک اپݨے سݨݨ والے تمام دوستاں کوں، تمام بھراواں کوں، جتنے وی میرے دوست ہن، جتنے وی میرے کوں پیار کرن، تہاݙے نال محبت کرن، انہاں کوں ہک پیغام ݙیساں۔ محبت خدا ہے، خدا ہے محبت۔ میرا اپݨا لکھا ہویا قطعہ۔ محبت خدا ہے، خدا ہے محبت، ظلم و ستم دی دوا ہے محبت۔ او مردود مودی توں بدتر ہے شانی، جیڑھا جو آدھے گناہ ہے محبت۔ بالکل سئیں، بڑی مہربانی جناب۔ ایندے نال ہی ساݙا جناب اے اڄ دا چھوٹا جیہا سیشن پورا تھیا۔ اگر تہاکوں پسند آوے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو اور اپݨے سارے سڄݨیں کوں جناب جو کھنڈا ݙیسو، کیونکہ جیلے تساں کھنڈیندے ہو ساکوں یقیناً بڑے چنڳے لڳدے ہو۔ تاں ٻہوں ٻہوں شکریہ آپ سارے سڄݨیں دا۔ ایندے نال ہی سئیں عشق اللہ، اللہ سوہݨے دی امان۔